اللہ پاک دے پاک نبی فرمیندے، صحابہ سݨو، اپݨے محمد دی شان سݨ، اپݨے نبی دی عظمت سݨ، اپݨے نبی دا مقام سݨ، خوش تھیا کر۔ اللہ نے تیکوں تے میکوں جیڑھا نبی عطا کیتا ہے، اللہ دی قسم چا کے آہدا پیا ہاں، ایہو ساواں نبی نہ کہیں امت کوں پہلے ݙتا ڳیا ہے، نہ بعد وچ آوݨا ہے۔ اللہ نے فرمایا، میں نبی ایہو ساواں ݙیساں جیندے سر دے اتے نبوت دا تاج، خاتم النبیین دا تاج رکھ کے بھیجیساں۔ اے ساریاں توں پچھے آسی، لیکن اڳے جیڑھے ویلے واری بیت المقدس دی آسی، بیت المقدس دے اندر سارے نبی کھڑے ہوسن، اڳوں کون آسی؟ ونڄ جبریل آ جو میرے پاک محمد دی ٻانہہ پھڑ اور پھڑ تے مصلے تے کھڑ۔ فرمایا، اگر نبیاں دی امامت کوئی کر سڳدا ہے تو میرا حبیب کر سڳدا ہے پیا۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. قال الله تبارك وتعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله وصدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اڄ کون آیا اس دنیا تے؟ اے کون آیا اس دنیا تے؟ اتے ڳلی ڳلی وچ ہویاں روشنائیاں۔ ابراہیمی گلشن دے وچ آیاں عجب عجب بہاراں۔ اتے جس دے حاصل کرݨ دی خاطر اتے پئیاں مکے دے وچ وی دہائیاں۔ اعظم لال حلیمہ لے ڳئی، ہتھ ملدیاں رہ ڳئیاں دائیاں۔ کملی والے دے حسن دی ونڈ ہوئی، اس ونڈ چوں ساری کائنات بݨ ڳئی۔ اوہدے چہرے دے نور چوں دن بݨیا، اوہدی زلف دی سیاہی چوں رات بݨ ڳئی۔ تے کملی والے دے جیڑھا وی قریب ہویا، دو جڳ وچ اس دی بات بݨ ڳئی۔ اللہ پاک دا قرآن ہے ݙسدا، جیندے آن تے جڳ دی شان بݨ ڳئی۔ تے معراج دا دھم دھام ہا، حوراں دا چرچا عام ہا، جبریل ہا تے غلام ہا، بلغ العلیٰ بکمالہ۔ دھماں پئیاں عرشاں دے وچ، ہوکے ملے ملکاں دے وچ، آیا ڳیا پلکاں دے وچ، کشف الدجیٰ بجمالہ۔ تے جئیں ݙٹھا او تر ڳیا، خالی آیا او بھر ڳیا۔ دلچسپ۔ دلچسپ سکھدا مر ڳیا۔ حسنت جمیع خصالہ۔ ابو جانا وے ہتھ اچ ککرے چا، آکھے سوہݨے عربی کوں توں ݙسا، ککرے ہتھاں وچ ٻول پوین، آکھن صلوا۔ سارے چھک کے آکھو چا، سارے آکھو چا۔ انہاں ڳالھیاں کوں پیر مہر علی شاہ صاحب وی بیان فرمیندے ہن، آپ فرمیندے ہن، اڄ سک متراں دی ودھیری اے، اڄ نیناں لائیاں کیوں جھڑیاں۔ اڄ سک متراں دی ودھیری اے، اڄ نیناں لائیاں کیوں جھڑیاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، اس صورت نوں میں، پڑھو، پڑھو، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، مکھ چند بدر شاشانی اے، مکھ چند بدر، مکھ چند بدر شاشانی اے، متھے چمکے لاٹ نورانی اے۔ اس صورت نوں میں جان آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، مکھ چند بدر شاشانی اے، متھے چمکے لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے۔ کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ، ٻولو، ٻولو۔ کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ پچھدیں رب دی میں شان آکھاں، سچ پچھدیں رب دی میں شان آکھاں، جس شان توں بݨیاں نے کل شاناں۔ سبحان اللہ ما احسنک، سبحان اللہ ما احسنک۔ وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ حسینوں میں حسیں ایسے کہ حبیب خدا ٹھہرے۔ سبحان اللہ ما احسنک، ما اجملک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا اڑیاں۔ میرے انتہائی واجب الاحترام، میرے بزرگو، عزیزو، دوستو، بھائیو، اڄ دا اے ربیع الاول دے حوالے دے نال سالانہ پروگرام، محترم چاچا عبدالحمید صاحب انہاں دے ہاں، محترم بھائی اسلم صاحب، دیگر جتنے وی انہاں دے رفقا، گھر والے، محبت کرݨ والے جنہاں نے مل کے پروگرام کرایا، دعا کرو اللہ ایں پروگرام کوں قبول فرماوے۔ اور یقیناً اے پروگرام ایہو ساویں ہوندن جیڑھے قبولیت دی مہر انہاں اتے لڳی ہوندی ہے۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، بعض دا مرتبہ بعض کولوں اعلیٰ کر ݙتا ہے، اوندا مرتبہ اوندے کولوں اعلیٰ کر ݙتا ہے، اوندا مرتبہ اوندے کولوں اعلیٰ کر ݙتا ہے۔ اتنا اعلیٰ کیتا، کہیں کوں کلیم دا لقب ݙتا، کہیں کوں خلیل دا لقب ݙتا، کہیں کوں روح اللہ دا لقب ݙتا، کہیں کوں صفی اللہ دا لقب ݙتا، کہیں کوں کجھ لقب ݙتے۔ واری آئی ہے جیڑھے ویلے سارا توں چھیکڑی نبی دی، اللہ پاک نے ارشاد فرمایا، ایں چھیکڑی نبی کوں میں اپݨا حبیب بݨا گھدا ہے۔ آیا سارا کولوں چھیکڑ اچ ہے، لیکن میں تاج نبوت ایہو ساواں سر دے اتے رکھا ہے نا کہ سارے نبیاں کولوں ودھ شان بݨا ݙتے۔ ہیں پر او تاں ہک صحابی نے عرض کیتی ہے نا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہک صحابی آئے، میرے محبوب کوں عرض کیتی، سوہݨا، تساں نبی کݙݨ دے وے؟ اساں تاں سݨدے ہاں نبیاں کوں نبوت ملدی ہے، 40 سال دے ہوندن ول نبی بݨدن، لیکن تہاکوں نبوت کݙݨ دی ملی ہے؟ میرے محبوب صلی اللہ علیہ وسلم مسکرا پئے صحابی دا سوال سݨ کے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، سݨو میرے صحابہ، میں آمنہ دا لال، عبداللہ دا پتر، عبدالمطلب دا پوترا، سارے نبیاں دا سردار، میں نبی ہوں ویلے دا ہاں جیڑھے ویلے حضرت آدم پاک پیغمبر دی، سارے کائنات دے جیڑھے انسان انہاں دے ابے دی مٹی کوں اللہ نے چوایا، چوا کے اللہ پاک نے اوندا گارا بݨوایا۔ چھک تے آکھو یار سبحان اللہ، اپݨے نبی دی شان سݨو۔ قسمت آلیو کہ ساکوں اللہ نے اپݨا حبیب نبی چا ݙتا ہے۔ سرکار نے فرمایا جیڑھے ویلے آدم نبی پاک دا گارا بݨا، آدم علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے گارا بݨے پئے ہن، آپ دا وجود نہ بݨا ہا۔ انسان کوں اللہ نے چار چیزاں نال بݨایا ہے۔ ہر بندے کوں، میں تساں سارے چار چیزاں نال بݨے سے۔ نمبر 1 مٹی، نمبر 2 ہوا، نمبر 3 پاݨی، تے نمبر 4 اڳ دے نال۔ اے کھرسی کرو، اتھاں مٹی نکلدی ہے۔ ایویں نکلدی ہے نا، تھوڑی جئی کھرسی کرو، مٹی آ ویندی ہے، تلوں خشکی آ ویندی ہے، اے مٹی ہے۔ ول ایویں ساہ گھندے پئے ہیں، ہوا ہے، جسم وچ تپش ݙیکھو، حرارت ہے، گرمی ہے۔ ہر بندے کوں اللہ نے چار چیزاں نال بݨایا ہے۔ جیں ویلے حضرت آدم پاک پیغمبر دا گارا بݨا پیا نا، حالے اللہ پاک نے روح دا پھوکا کائنا مارا ہا آدم نبی دے۔ سرکار نے فرمایا، میں محمد تݙاں ہی نبی ہامی۔ نہ چھک تے آکھو یار، ہاں ٹھرے والا آکھو۔ حالے آدم نبی دا وجود رب نے نہ بݨایا ہا، آدم پاک نبی دا چہرہ نہ بݨا، وجود نہ بݨا، ہتھ نہ بݨے، پیر نہ بݨا، چہرہ نہ بݨا، اکھیں نہ بݨی، ہونٹھ نہ بݨی، کشا نہ بݨی۔ آدم نبی دا گارا ملا پیا ہا۔ اللہ پاک دے پاک نبی فرمیندے، صحابہ سݨو، اپݨے محمد دی شان سݨ، اپݨے نبی دی عظمت سݨ، اپݨے نبی دا مقام سݨ، خوش تھیا کر۔ اللہ نے تیکوں تے میکوں جیڑھا نبی عطا کیتا ہے، اللہ دی قسم چا کے آہدا پیا ہاں، ایہو ساواں نبی نہ کہیں امت کوں پہلے ݙتا ڳیا ہے، نہ بعد وچ آوݨا ہے۔ اللہ نے فرمایا، میں نبی ایہو ساواں ݙیساں جیندے سر دے اتے نبوت دا تاج، خاتم النبیین دا تاج رکھ کے بھیجیساں۔ اے سارا توں پچھے آسی، لیکن اڳے جیڑھے ویلے واری بیت المقدس دی آسی، بیت المقدس دے اندر سارے نبی کھڑے ہوسن، اڳوں کون آسی؟ ونڄ جبریل آ جو میرے پاک محمد دی ٻانہہ پھڑ اور پھڑ تے مصلے تے کھڑ۔ فرمایا، اگر نبیاں دی امامت کوئی کر سڳدا ہے تو میرا حبیب کر سڳدا ہے پیا۔ جیڑھے ویلے اللہ دا پاک نبی لہہ آیا، اماں دی پیٹ اچ آ ڳیا، دنیا اتے تشریف گھن آیا، آسمان ہی راضی ہے، فرشتے ہی راضی ہن، حوراں ہی راضی ہن، کائنات دا ذرہ ذرہ ہی راضی ہے۔ جیڑھے زمانے چ میرا نبی تشریف گھن آیا، زمانہ ہی راضی۔ جیڑھے شہر دے اندر میرا نبی تشریف گھن آیا، او شہر ہی راضی۔ جیڑھے گھر میرا نبی تشریف گھن آیا، او جا ای قسمت آلی تے خوش بخت ہے۔ جیڑھے وقت اچ میرا نبی تشریف گھن آیا، او وقت ہی خوش قسمت تے شان والا۔ جیڑھے مہینے دے اندر میرا نبی تشریف گھن آیا، او مہینہ ہی شان والا تے اعلیٰ ہو ڳیا ہے۔ جیڑھی گھڑی دے اندر میرا پاک پیغمبر تشریف گھن آیا، ساری کائنات دے اتے خوشیاں دوڑ ڳئیاں، رونقاں ودھ ڳئیاں۔ کون آ ڳیا؟ اڄ رحمت للعالمین آ ڳیا۔ کون آ ڳیا؟ اڄ کائنات دا والی آ ڳیا۔ کون آ ڳیا؟ اڄ حبیب خدا آ ڳیا۔ کون آ ڳیا؟ اڄ امت کوں رب کولوں چھڑواوݨ والا محمد آ ڳیا ہے پیا۔ سارا جہان خوش ہوندا پئے۔ کتاباں دا مطالعہ کر کے ݙیکھو، صرف ݙو ایہو سویں بدبخت ہن جیڑھے میݙے پاک محمد دی تشریف آوری اتے روندے کھڑے ہن۔ دعوے نال آہداں، ڳالھ کائنا سݨی۔ ݙو ایہو سویں بدبخت ہن۔ تساں راضی ہو، میں راضی ہاں، کیونکہ ساݙی شفاعت میرے محبوب نے کرواوݨی ہے۔ اساں نبی دا کلمہ پڑھدے سے، نبی دی ختم نبوت کوں منیندے ہاسے، آپ دی نبوت کوں منیندے، آپ دے اعمال کوں منیندے، آپ دے افعال کوں منیندے، آپ دے کردار کوں منیندے، آپ دی ذات کوں منیندے، آپ دے وجود کوں منیندے، آپ دی شان کوں منیندے۔ مسلمان او ہوئے۔ ایک دفعہ میرے محبوب دے کول ایک صحابی آیا، سوہݨا، میکوں تہاݙے نال پیار ہے۔ میرے محبوب نے فرمایا، امتحان گھناں؟ میرے پاک پیغمبر نے ارشاد فرمایا، ذرا امتحان گھناں؟ جی سوہݨا، گھنو۔ محبوب نے فرمایا، ول ایویں کر، ماں دا سر تاں لہائی آ۔ ماں دا سر تاں لہائی آ۔ علماء کتاباں نال لکھدے، ماں دا سر تاں لہائی آ۔ اوہی تاں اڳوں صحابی ہئی۔ اللہ نے صحابہ او بݨائن، میرے نبی دے یار او بݨائن، جنہاں دے دل ہی پاک ہن، نیت ہی پاک ہا، دماغ ہی پاک ہا، اکھیاں ہی پاک ہن، وجود ہی پاک ہا۔ اور اے ایہو سویں صحابہ ہن، اللہ نے چݨے ہوئے لوگ، ساری کائنات دے وچوں چݨ چݨ کے جیڑھے میرے اللہ کوں سوہݨے یار لڳے ہن میرے نبی دے، انہاں یاراں کوں پکڑ تے میرے نبی دے قدماں چ ٻلہا ݙتا ہی نے۔ ہر غیرے کہرے دی کائنا آئی، جیڑھا آیا ٻہہ ڳیا، جیڑھا نہ، جیندا دل میرے رب نے ݙٹھا جھاتی مار تے، جیندا دل میرے محبوب نال کھرا ہا، اونکوں نبی دا یار چا بݨایا۔ صحابی نے پٹکا چاتا، موڈھے رکھا، ٹر پیا۔ یا دروازے ڳیا، سرکار نے پچھا، او کن ویندا پئیں؟ سوہݨا، تساں جو فرمایا، اماں دا سر گھن آ۔ میرے محبوب نے فرمایا، میں ماواں کوں مرواوݨ نہیں آیا، ماواں دی عزت ودھاوݨ آیا ہاں پیا۔ ݙیہدا پیاں۔ ول فرمایا، میرے نال پیار اپݨے ماں پیو کولوں وی زیادہ پیار میں محمد دے نال ہووݨا چاہیدا ہے۔ ول ہے تہاݙا ایمان کامل۔ ساری کائنات خوش ہوندی پئی ہے، لیکن ݙو ایہو سویں بدبخت ہن جیڑھے میرے نبی دی آمد دے اتے، میرے محبوب دی تشریف آوری دے اتے او روندے کھڑن، کبڑیندے کھڑن، دھاڑی مریندے کھڑن، سر اچ مٹی پیندے پئن۔ اے کیا ہو ڳیا؟ اے کیوں آ ڳیا؟ ایں نہیں آوݨا ہا۔ اے ساݙے بھا دی ایویں ہو ڳیا، اے کیویں ہو ڳیا؟ ساری کائنات خوش ہے، تہاکوں کیا تھی ڳیا؟ حضرت موسیٰ پاک نبی تورات کتاب کچھ چاتی کھڑے، آپ دے امتیاں دے کول۔ ہک کوں سݙا نے، قریب آ ونڄ، قریب آ ڳئے۔ آپ نے تورات کتاب کھولی ہے۔ کتاب کھول کے آپ نے فرمایا، اے ݙیکھو، اے اللہ نے آسمان دی کتاب وچ ہک ڳالھ لکھی ہے، اتے ݙیکھو۔ اتے ݙٹھا ہی نہیں۔ فرمایا، اے جیڑھا ستارہ کھڑا ہے نا، جݙݨ اے ستارہ لہہ آسی، تݙاں اللہ دا پاک نبی محمد آ ویسی۔ تݙاں اللہ دا پاک نبی محمد تشریف گھن آسی۔ اے ڳالھ ٹردی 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 مکے پڄ ڳئی۔ مکے ہک یہودی رہندا جیندا ناں یوسف، مولوی ہا۔ یوسف اوندا ناں ہا۔ اماں عائشہ صدیقہ فرمیندن، اوں مولوی دا ناں یوسف ہا۔ ہائی یہودی عالم، مولوی ہا، یہودیاں دی کتاب تورات پڑھدا۔ اوں جوان نے کتاب چاتی ہوئی ہے تے بھڄدا بھڄدا آندا پئے۔ ݙٹھا ہی نے مکہ پاک دا شہر ہے، بیت اللہ دا او ویڑھا ہے، ایݙوں اللہ دا گھر ہے، کالا پردہ سٹا کھڑے۔ تے بیت اللہ دی کندھ دے نال ہک تخت لڳا کھڑا ہے، اوندے اتے اے جیڑھی قالین ریشم دی وچھی ہوئی ہے، اوندے اتے ہک سوہݨا ٻڈھڑا بابا ٻیٹھا ہے، چٹی جوان دے پڳ لڳی ہوئی ہے، تے جناب چٹی ݙاڑھی سی، چٹا سوہݨا جبہ پاتا ہویا سی، تے اے چہرہ اوندا بخ بخ پیا کریندا ہے، سوہݨا پیا سیہڑا لڳدا ہے۔ اوندے ارد گرد سردار ٻیٹھن، پٹکے پائی ٻیٹھن، ٻڈھڑے بندے ٻہہ ٻیٹھن۔ او آیا ہے، کتاب تورات چاتی ودے، سینے کوں لاتی ودے، بھڄدا بھڄدا آیا، آکھݨ لڳا، او مکہ آلیو، او مکہ آلیو، کیا تھی ڳیا؟ کیوں اٻاہلا تھیا ودے؟ آکھݨ لڳا، تہاکوں نی پتہ۔ کیا تھی ڳئے؟ آکھݨ لڳا، اے میں کتاب چاتی وداں، موسیٰ نبی ہک ڳالھ لکھوائی ہئی۔ موسیٰ نبی نے ہک ڳالھ الوائی ہئی کہ اے ہک ستارہ ݙساݨے، ایویں، ایویں، ایویں ٹردا، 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 میݙے استاد، میݙے استاد، میݙے استاد، میݙے استاد، ݙسیندے سنے ستارہ ہئی، او ستارہ اڄ لہہ ڳئے، ساکوں شک ہے اڄ مکے چ نبی آ ڳئے۔ ساکوں شک ہے مکے چ نبی آ ڳئے۔ تے ذرا ڳول تاں او گھراں دے اندر آیا ہے کائنی آیا۔ ہݨ اڳوں تاں سیاݨے بندے ٻیٹھے، انہاں آکھیا، ابا، نبی دا ناں تاں آہدا پئیں، اوئے ٻال تاں ساریاں دے گھر ڄمدے ہن، ہوں نبی دیاں کوئی نشانیاں وشانیاں ہی ہوسن یا بس جیڑھا ٻال ہوسی اوہ نبی ہوسی؟ برہان الدین حلبی اپݨی کتاب وچ استادی قدماں تے ہتھ لکھدن، اوں تورات کھولی، تورات کھول کے سرکار دے ݙاݙے سائیں حضرت عبد المطلب اڳوں رکھی نے، رکھ تے آکھݨ جیڑھا آخری نبی ہوسی، جیندے سہرے دے اتے اللہ پاک نے نبوت دے تاج سوہݨے رکھݨے ہن۔ ایہو ساواں نبی بݨاوݨا ہے، جینکوں لوگ ݙیکھسن تاں ݙیہدے رہ ویسن۔ اوئے ݙیہدے کیا؟ توں میں کیا شے ہاں؟ ولی غوث قطب ابدال کیا شے ہن؟ او تاں سوہݨا ایہو ساواں ہوسی۔ رب جے ویلے ایویں دیداں جو چیسی نا تے قد نہ راہ، میں آپ جو ݙیہدا ہوساں۔ میں آپ جو ݙیہدا کھڑا ہوساں، ایہو ساواں سوہݨا بݨیساں۔ اوئے نبی تے آ ڳئے، منینے چلو ٻال پیدا ہو ڳئے، کوئی نشانی ݙسیاں۔ اوں آکھیا، اے تورات دی کتاب پئی اے، تورات دی کتاب دے اندر ترے نشانیاں لکھیاں پئیاں نبی دیاں۔ ترے نشانیاں لکھیاں پئین۔ جیڑھا ٻال ترے نشانیاں والا ہوسی، او رب دا نبی ہوسی۔ ہݨ او یہودی ہئی، اوندی ڳالھ تے کون عمل کرے ہا؟ خیر، حضرت عبد المطلب نے فرمایا، یار، اے آہدا جو کھڑے، ہے اپݨے مکے چ رہندا ہے، ہے یہودیاں دا مولوی ہے، عالم ہے، کتاب رلے چاتی ودا ہے آسمان دی، چلو ڳولوں تاں سہی، گھراں دے اندر دید تاں ماروں، اڄ رات کہیں دے گھر ٻال تھی آئے۔ ڳولیندے، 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 ڳولیندے سرکار دے ݙاݙا سائیں اپݨے گھر تشریف گھن ڳئے، میرے محبوب بھی تشریف گھن آیا۔ سرکار اندر ڳئن، حضرت عبد المطلب، میرے نبی پاک دے ݙاݙے دا ناں کیا؟ سارے ٻولو، کیا ہا؟ میرے نبی دی ݙاݙی دا ناں؟ اماں۔ میرے نبی دی ݙاݙی دا ناں کیا؟ او میرے نبی دے نانے دا ناں کیا؟ میرے نبی دی نانی ہے کوئی نہ؟ او میرے نبی دے مامے، میرے نبی دے چاچے، میرے نبی دی بوا، کہیں کوں پتہ ہے؟ میں آکھی سب انعام ݙیساں جیڑھا بندہ میکوں پورا شجرہ ݙساوے چا۔ اے خدا دا ناں منو، اے خدا دا ناں منو۔ میکوں آپ دے ݙاݙیاں دی پیڑھی دا پتہ ہے، اللہ دے نبی دے ݙاݙکا پیڑھی دا پتہ ہی کوئی نہیں۔ ساکوں پتہ ہی کوئی نہیں ساݙا نبی ہے کون، کتھوں آیا ہے، کیڑھے قبیلے دا ہے، کیڑھے قوم دا ہے، کیڑھے شہر دا ہے۔ او ݙاݙکا کتھن، نانکا کتھن، ݙاݙا کون، ݙاݙی کون، چاچے کون، بوا کون، مامے کون، نانی کون، نانا کون، ماسیاں کیڑھیاں ہن، او کتھ رہندا، کیویں رہندا ہے؟ بس یا آیا ہا تے بس آیا ہا۔ ایہا تاں مولانا حسین صاحب فرمیندے پئن، میرے نبی دی سیرت کوں پڑھو، میرے نبی دی صورت کوں پڑھو، قرآن ہی پڑھو، میرے نبی دی سنت ہی پڑھو۔ اے یہودی اتھائیں کھڑ ڳیا۔ پہلا بندہ، ݙوجھا، اے پٹدا کھڑا اتھے، اڳاں میں ݙسیساں کیویں پٹا سی۔ ݙوجھا بندہ، ݙوجھا جیڑھا بدبخت ہا، او شیطان ہا۔ شیطان نے آکھیا، آخری نبی پیدا ہو ڳئے، ونڄو زمین تے چکر مارو، کتھ آئے؟ اوندا ہک شیطان ہا جیندا ناں تہامہ، تہامہ شیطان ہا۔ او آئے مکے دی دھرتی چوں چھوٹی جئی مٹی ٻک بھر ڳئے، بھر تے ونڄ آکھیس، سردار، اے مٹی سنگھو۔ اوں نے مختلف شہراں دی مٹی سنگھی ہے، اتھے نبی کائنی، اتھے نبی کائنی، اتھے نبی کائنی، اتھے نبی کائنی۔ بالآخر تہامہ اتے پڄ ڳئے۔ ایں آکھیس، میں ہک جا دی مٹی چا آیاں۔ اوں مٹی جو سنگھی، آکھݨ لڳا، اے مٹی نبی والی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تہامہ جن، مولا اللہ وسائے، سویلے ساری تقریر دا حوالہ گھن ݙیساں۔ تہامہ جن آہدے، تہامہ شیطان آہدے، سائیاں، اے مٹی ݙیکھو۔ فرمیندن، مٹی جیڑھے ویلے اوں بدبخت نے سنگھی ہے، آکھݨ لڳا، ہاں، ہاں، ایہا مٹی ہیسی۔ آہدا، مٹی میکوں چا ݙیو۔ مٹی چاتی سی، سرے سٹی سی۔ او شیطان آہدے پن، کیا ہو ڳئے تیکوں؟ آکھݨ لڳا، رل ڳئے سے، مر ڳئے سے، اوئے مک ڳئے سے، پٹ ڳئے سے۔ او ڳالھ تاں ݙس۔ آہدا، میں انہاں کوں گناہواں دے پچھے لائی کھڑاں، لائی کھڑاں، لائی کھڑاں، لائی کھڑاں۔ اے گھنو، او نبی آ ڳئے۔ او نبی آ ڳئے، اے ہݨ اوندی امت اچ ویسن پئے۔ رب آہدا، میرا یار جو میں بھیج ݙتے، میرا امتی ترائے دفعہ چا آکھے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ ترائے دفعہ جیڑھا بندہ آکھ ݙیوے، رب آہدا، شیطان جتی مرضی زور چلاوے، میں سارے گناہ معاف چا کر ݙتے۔ اے شیطان مٹی پیندا پئے۔ اڄ رحمت والا نبی آ ڳئے، شفاعت والا نبی آ ڳئے، امام الانبیاء آ ڳئے، خاتم النبیین آ ڳئے، خدا دا لاݙلا نبی آ ڳئے۔ اے ہتھ چیسی رب خالی کائنا ولیسی، اے چہرہ چیسی رب آپ دیداں پیسی۔ جیڑھے پاسوں لنگھسی خوشبوآں دے حلے پئے آندے ویندے ہوسن۔ میں تے آہدا پیاں رب فرمایا ہوسی، شیطانا تیݙی قسمت ساری زندگی پٹݨ لکھ ݙتا ہے، قیامت تک پٹدا رہ ویسیں، توں ابدا زور لا، میں رب اپݨی رحمت کریساں انہاں اتے۔ ہائے ہائے۔ کہیں دے صدقے؟ میرے محبوب دے صدقے۔ آؤ نا، ہک اے پٹا ہئی، آؤ ہݨ عبدالمطلب ڳئن میرے محبوب دے کول۔ ہائے ہائے۔ بس میرے محبوب امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ݙاݙا حضرت عبدالمطلب، جوان دے پڳ سوہݨی ہے، جوان دا چہرہ سوہݨا ہے، ݙاڑھی دے وال چٹے ہن، 100 سال دے لگ بھگ عمر ہے۔ چٹا جوان دا لباس پاتا ہے، سوہݨی ہتھ دے اندر سوٹی پکڑی ہوئی ہے۔ ٻڈھڑا بندہ عبدالمطلب ٹردا، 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 ٹردا ایویں گھر جو پڄا ہے۔ اپݨے گھر والی، میرے نبی دی ݙاݙی دا ناں عبدالمطلب ݙاݙا، ݙاݙی دا ناں فاطمہ ہا۔ میرے نبی پاک دے ݙاݙے نے ارشاد فرمایا، فاطمہ گھر والی، ذرا ٻال چا آویں، عبداللہ دا لال چا آویں آ۔ جے ویلے ٻال آ ڳئے، قریب آ ڳئے، لال چویج ڳئے۔ عبدالمطلب نے آکھیا، ایویں چا کرینے آں، ہیں ٻال کوں یہودی کوں ونڄ ݙکھینے آں۔ جیڑھا یہودی آسمان دی کتاب چا کے بیت اللہ دے اندر آیا کھڑا ہے، دعویٰ پیا کریندا ہے، مکہ دے اندر نبی پیدا ہو ڳئے، مکہ دے اندر ٻال پیدا ہو ڳئے، مکہ دے اندر امام الانبیاء آ ڳئے، مکہ دے اندر خاتم النبیین نبی آ ڳئے۔ او نبی آ ڳئے جیڑھا زمین تے ٻاہوے، اللہ زمین کوں پستی ݙیوے، جیڑھا زمین تے کھڑا ہووے، اللہ آسمان کوں بلندی ݙیوے، جیڑھا رکوع کرے، اللہ پہاڑاں کوں مضبوطی ݙیوے، جیڑھا انگلی چاوے، اللہ چند کوں ݙو ٹوٹے کر کے محمد دے قدماں دے اندر سٹ ݙیوے۔ ایہو ساواں سوہݨا لاݙلا پیارا نبی آ ڳئے۔ رب وی فرمایا ہوسی، کائنات دے سارے نبی آندے رہ ڳئے، شان والے آندے رہ ڳئے، عظمت والے آندے رہ ڳئے۔ اے تے او نبی آ ڳئے، اگر ہیں کوں نہ بݨاواں تے کائنات نہ بݨاواں ہا۔ اگر میں رب ہاں، اے شاہ عرب، میں رب العالمین، اے رحمت للعالمین، میں ساری کائنات دا مالک تے خالق تے رب ہاں۔ اے ساری کائنات دا میرے محبوب رحمت والا نبی ہے، جیندے اتے شفقت دے ہتھ رکھسی، جیندے واسطے دعاواں کریسی، جیں کوں محبت دی نظر نال ݙیکھسی، اپݨا لعاب جتھے سٹیسی، جیں ڳالھ کوں، جیں چیز کوں سݙیسی، میں ایندے تابع کر کے ای محمد دے قدماں دے اندر سٹ ݙیساں۔ میں تے ول آہدا وے رہ وینداں، رب نے کنیاں کیݙیاں شاناں میرے تیرے پاک پیغمبر کوں ݙتیاں۔ اس رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نیں۔ عرش والے، فرش والے، عرش والے، فرش والے، دیوانے سارے تیرے نے۔ میں خالق ساری دنیا دا، توں مالک ساری دنیا دا۔ میں خالق ساری دنیا دا، توں مالک ساری دنیا دا۔ کسے منگتے نوں نہ موڑیں، کسے منگتے نوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ کسے منگتے نوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ اذاں ہووے، نماز ہووے، درود ہووے، سلام ہووے۔ اذاں ہووے، نماز ہووے، درود ہووے، سلام ہووے۔ اے گونجن ہر طرف سڄݨاں، اے گونجن ہر طرف سڄݨاں، ترانے سارے تیرے نے۔ اے عرش والے، اے فرش والے، اے عرش والے، اے فرش والے، دیوانے سارے تیرے نے۔ بڑا وݙا شعر۔ قرآن مجید دے اندر اللہ پاک نے فرمایا، جدوں والعصر ہی کہہ چھڈیا تے جھگڑا رہ ڳیا کی باقی۔ جدوں والعصر ہی کہہ چھڈیا تے جھگڑا رہ کی ڳیا باقی۔ جو گزرے نے، جو گزرن گے، جو گزرے نے، جو گزرن گے، زمانے سارے تیرے نے۔ عرش والے، فرش والے، دیوانے سارے تیرے نے۔